مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة لا لونغ فرونسيز. في هذا الفيديو سأقوم بشرح بعض التعابير وأيضا إدراجها في جمل، وهذه الجمل تستعمل كثيرا في التكلم والتحدث باللغة الفرنسية. فقط تابعوا معي الفيديو إلى الأخير وستستفيدون أكثر. وقبل أن أبدأ مشاهدينا الكرام الدرس، أطلب منكم الاشتراك في القناة. اضغطوا على اشتراك. من لا زال لم يشترك فليضغط على اشتراك أو انسكريبسيون أو سبسكرايب، وهي بالزر الأحمر أسفل الفيديو. سأبدأ الدرس ب Je voudrais aller. أريد أن أذهب. Je voudrais aller. Je voudrais aller. أريد أن أذهب. مثلا تريد أن تقول لصديقك أريد أن أذهب إلى محطة القطار، تقول Je voudrais aller à la gare. Je voudrais aller à la gare. Je voudrais aller à la gare. Je voudrais أريد أن aller أذهب تعني إلى la gare محطة القطار. محطة القطار. Je voudrais aller à la gare. أريد أن أذهب إلى محطة القطار. سأعطيكم أمثلة عديدة باستعمال je voudrais aller. مثلا je voudrais aller à l'aéroport. Je voudrais aller à l'aéroport. Je voudrais aller أريد أن أذهب إلى l'aéroport المطار. l'aéroport المطار. أعيدوا معي الجمل والكلمات. أعيدوا معي نطق الجمل والكلمات. Je voudrais aller à l'aéroport. أريد أن أذهب إلى المطار. Je voudrais aller dans le centre-ville أو au centre-ville. Je voudrais aller au centre-ville أو je voudrais aller dans le centre-ville. أريد أن أذهب إلى centre وسط ville المدينة. Je voudrais aller dans le centre-ville. أريد أن أذهب إلى وسط المدينة. هنا تعلمتم في هذا المحور الأول، تعلمتم لا غار محطة القطار، l'aéroport المطار، لو سونتر فيل هو وسط المدينة، لو سونتر فيل. دونك إذا أردنا أن نقول أريد أن أذهب إلى المطار je voudrais aller à l'aéroport. إذا أردنا أن نقول أريد أن أذهب إلى وسط المدينة يمكن أن نقول je voudrais aller dans le centre ville أو je voudrais aller au centre ville. AU. الآن سأمر إلى comment vais-je. comment vais-je أي je vais. قمنا بقلب le pronom و le verbe conjugué وأصبح vais-je. كيف أذهب. comment vais-je. هنا علمتكم أريد أن أذهب je voudrais aller، وهنا كيف أذهب comment vais-je. مثلا تريد أن تسأل على عنوان ما، كيف تذهب إلى محطة القطار مثلا تقول comment vais-je à la gare. comment vais-je à la gare. comment vais-je à la gare. كيف أذهب إلى محطة القطار. comment vais-je à la gare. كيف أذهب إلى محطة القطار. ويمكن أيضا أن نقول إلى المطار comment vais-je à l'aéroport. comment vais-je à l'aéroport. كيف أذهب إلى المطار. comment vais-je à l'aéroport أو comment vais-je dans le centre-ville. comment vais-je dans le centre-ville. Comment vais-je dans le centre-ville?
كيف أذهب إلى وسط المدينة. Comment vais-je dans le centre-ville. كيف أذهب إلى وسط المدينة. Comment vais-je dans le centre-ville. Dans le centre-ville. كيف أذهب إلى وسط المدينة. الآن سأمر إلى j'ai besoin. j'ai besoin أحتاج لي. مثلا تحتاج للذهاب إلى وسط المدينة لسيارة الأجرة. تحتاج لسيارة الأجرة تقول j'ai besoin d'un taxi. j'ai besoin d'un taxi. taxi سيارة الأجرة. j'ai besoin أحتاج لسيارة الأجرة أو سيارة أجرة. j'ai besoin d'un taxi أحتاج لسيارة أجرة. وأيضا تحتاج إلى خريطة المدينة. مثلا j'ai besoin d'un plan de la ville. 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 أحتاج لخريطة المدينة. قلنا عندما تريد أن تسأل عن عنوان تقول comment vais-je à la gare. كيف أذهب إلى محطة القطار. comment vais-je à l'aéroport. كيف أذهب إلى المطار. comment vais-je dans le centre-ville. كيف أذهب إلى وسط المدينة. ولكن أحتاج مثلا j'ai besoin d'un taxi أحتاج لسيارة أجرة. j'ai besoin d'un plan de la ville أحتاج لخريطة المدينة. j'ai besoin أيضا مثلا لفندق. j'ai besoin d'un hôtel. j'ai besoin d'un hôtel. j'ai besoin d'un hôtel أحتاج لفندق. j'ai besoin d'un hôtel أحتاج لفندق. هنا تعلمنا un taxi, un plan de la ville, un hôtel. un taxi سيارة أجرة, plan de la ville خريطة المدينة, un hôtel فندق. voici ها هو ها هي. voici ها هو أو ها هي أو هنا. voici ها هو أو ها هي أو هنا. مثلا voici ma carte de crédit. voici ma carte de crédit. voici ها هي ma carte بطاقتي. ta carte بطاقتك. sa carte بطاقته. يعني ما تعني لي, تا تعني لك, وسا أو son تعني له. ما mon ta ton sa son. mon ton son تستعمل المذكر, ما ta sa تستعمل الاسم المؤنث. قلنا ها هي بطاقتي الائتمانية. ها هي بطاقتي الائتمانية. voici ma carte de crédit. بطاقتي الائتمانية. مثلا voici mon permis de conduire. voici mon permis de conduire. هنا استعملت ما لأن لا كارت féminin مؤنث. وهنا استعملت mon لأن permis مذكر. le permis de conduire, le permis de conduire, ولذلك استعملت mon. voici ma carte de crédit. voici mon permis de conduire. أي ها هي رخصة قيادتي. ها هي رخصة قيادتي. permis de conduire رخصة قيادة. الآن مثلا تقول لي صاحب سيارة الأجرة aller à la. مثلا أذهب إلى. aller à la تعني أذهب إلى. aller à la vieille ville. aller à la vieille ville. aller à la أذهب إلى vieille ville المدينة القديمة. la ville المدينة. vieille القديمة.
vieille ville, la vieille ville. المدينة القديمة. aller à la vieille ville. الذهاب إلى المدينة القديمة. aller au. الذهاب إلى. aller au. الذهاب إلى. aller au port. aller au port. الذهاب إلى الميناء. aller au port. الذهاب إلى الميناء. قلنا aller au. الذهاب إلى. aller على. هنا aller على. الذهاب إلى. aller au تعني aller. aller au تعني aller. على لا يعوضها أي شيء، وأله لا توجد أله في اللغة الفرنسية حيث تعوضها أو. نقول aller au. عوض أن نستعمل أله نستعمل أو. ألا لا يعوضها شيء. aller ألا لا يعوضها شيء. قلنا aller au. هنا aller à le port. aller à le port لأن le port مذكر، لذلك استعملنا au. aller au port. aller au port. إلى الميناء. وأيضا مثلا سنستعمل قم. faites أي قم. faites une visite guidée أي قم بجولة موجهة، وأيضا قم بجولة في المدينة. faites une visite guidée أي avec un guide أي مرشد. قم بجولة مع مرشد. faites une visite guidée قم بجولة مع مرشد. faites قم. سأعطيكم مثال آخر. faites un tour du port. faites un tour du port. faites قم un tour بجولة du port في الميناء. faites un tour du port قم بجولة في الميناء. faites une visite guidée قم بجولة مع مرشد. الآن سأعيد الجمل وهي كلها تصب في إطار البحث عن عنوان، أو مثلا في إطار جولة سياحية. je voudrais aller أريد أن أذهب. je voudrais aller à la gare. je voudrais aller à la gare. je voudrais aller à l'aéroport. je voudrais aller dans le centre-ville. comment vais-je? comment vais-je à la gare? comment vais-je à l'aéroport? comment vais-je dans le centre-ville? j'ai besoin. j'ai besoin d'un taxi. j'ai besoin d'un plan de la ville. j'ai besoin d'un hôtel. voici هو أو ها هي. voici ma carte de crédit. voici ma carte de crédit. voici mon permis de conduire. voici mon permis de conduire. allez à la vieille ville. allez au port. faites une visite guidée. faites un tour du port. مشاهدينا الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأشكر كل من علق بتعليق بناء، وأيضا كل من ساهم في نجاح هذه القناة. وأطلب منكم الضغط على جيم والاشتراك في القناة. من لا زال لم يشترك فليضغط على اشتراك وهي أسفل الفيديو، وأيضا التعليق على الفيديو ومشاركة الفيديو عبر الفيسبوك والواتساب وما إلى غير ذلك. شاركوا الفيديو عبر الفيسبوك والواتساب وجميع وسائل التواصل الاجتماعي. وشكرا لكم، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله.